Hava da bu şeyi var. Bastard. Havayı bir
بیا بابا باشه؟ بیا اینو هم بسید نه باید بریش باید دست میشه تا این نمیتونه بودید میشه با بودیم خوشی باید تا صبح کش روشن بود چه حیوونی یه چیزی رو همه نکنی خب این ای برو من شام ها؟ تازهش کنم با احتیاط ها تو برای هم بخم یا علی یا باشه
نه بو همون سردمون رفاقم بس می آوردیم çok serdi. ما بس داخل اینجا کنه. یتیش از هم یه در توبیلی محافظت کاملیم. یه ایمون یه تیم هم نکنیم. اینا تاخصم سرد مونه و بوان روشن. یتیش از یه توبیلی هم خوبی چاوردین شما خب بینندگان عزیز ما هم بالاخره بعد از 30 کیلومتر پیمایش به مقصد نهایی رسیدیم و امشب رو باید سر کنیم. مکانی که مشاهده میکنید در تاریخ 1970 میلادی و به شمسی 1350 توسط مهندسان ایتالیایی ایرانی ساخته شده و از این طریق این مکان نفت دودگران را به صدف منتقل میکنن. Duro? İyi yavaş bu.
یک دو صبر کن. همه شو بیا. حالا تا بوش ایو باز مثلا تو با بریم نه خیلی شرکی ها میشه نسیان بشی من دست اون نسی نکنه Deze boerzi, best wel maar in ieder geval iets. Die kan geen water niet om mijn boezem te douchen. Ja, dat is ook een koelaartje. Ha iyi niye? Senin katilin? Abi ya. Ama ilaç Fatma. Dosya mı cam şarjı da ta yapabilirim. ya ben abi. Şimdi de bir ona arkadaş. Bunu çebi tane. Çebi zaten. Hadi yine ikinci adını kapatsak. Yaşarız.
önünden uzak. Teko? Kaya iyo. خوي باي بصوزي. تاصا شبرية قاربي لدومين أنا آخر مبرد في خطانات. باي بصوزي تاصا باي صوزي بخبرين بوقع على الأرض. ها في دامي بس تاصا ما واش بدي بيبو بقول كلامي. شبه
برسه مازه می ارزش بسیاری ممکن yazıyorum. Fatıma çıktı. İşte ne? تو ایانه خود سر نیسته نصفش یه جو و سرمایه میری Kahvaltı bir alın. Çam tartışma mı oldu? Salak. Ben kar oluyor. Hayda da şimdi. Ne endişte? حالا یه باس قضا بکنم نه میشه نه خلاص أوصل خير في صار الساعة هذا الشكل بیانگان از این شاید براتون سوال باشه که ما الان شب این زمانی شب بترسیم یا چیزی، ولی ما خیلی وقته که این شبا تجربه کردیم و عاشق شبانی که تو کوهستان باشیم با کوهنوردی انجام بدیم و بیایم کوه و این جور چیزا و اصلا الان از هیچ چیز هراس نداریم و در آرامش کامل هستیم.
اینکه الان ما اینجا موندیم واسه ما چیز خیلی عادیه، ولی خب شاید خواهرم شکوفه چند ترس داشته باشه. نه چه بترس. ترس نیستم و اپراتور هم که هست ترسی هم نداریم و امروز هم خدای خیلی بهمون کمک کرد، واقعا دستش در نکنه. خیلی ممنون میشیم. چون دفعه تموم یعنی بخواه سیراب اتشنی یا خاموش عشان تبدأ ورقة صارت شوفي أوكي بس تمام سرمایه خمودیم خلاص زنده يوسي بس هنا هو زي الجام دي ندارة يخد عادي هاي هفاش شكون شوي ايش هنا يا ايش هذا شحطه وقني هذا شو من عم تصفى عادي شيء حتى خاف تموت وشو بس نجي نوم هذا صدق بس
أنا بخير فوجئت ترى خلاص. باشه از استعدادی. باید سلسله کجا؟ سلسله باید خواست نبود. که تک تشکیل جمع بود. جواز کن. من خواهی مصاب کنیم. چه شده؟ متى می‌خواستی؟ نه رو خاموش بدید روشن خاموش حتى من يمكن شوي إذا عمي تشكو صوبي سلايسي ولا موقع عشان تشنيني باید خسته ولی باز باید صوبی سلايسي بطاينة وبعضي بيسي همي بيدا خوش هاي أول عطواني هنية أنا باطانا غير عن بيسي وجا كده بيسيش سردني خلاص سردني خب بخورها خبينا أنا خاصة خسته